ناظرين حضرت امام حسين عليه السلام ۽ سندس جانثار ساٿين جو چاليهو مذهبي عقيدت ۽ احترام سان ملهايو پيو وڃي. ڪراچي ۾ نشتر پارڪ کان برآمد ٿيل مرڪزي ماتمي جلوس منزل ڏانهن روان دوان آهي. انهي حوالي سان ويڊيو لنڪ تي موجود آهي ڪراچي مان آواز نيوز جو رپورٽر عامر سپرو. جي بلڪل چيلم جيڪو آهي عقيدت ۽ احترام سان جيڪو آهي شهيدن کي ڀيٽا پيش ڪئي پئي وڃي ٻئي طرف سيڪيورٽي جا به سخت انتظام ڪيا ويا آهن ۽ پاڪستان رينجرس پاران ميڊيڪل ڪيمپ لڳائي وئي آهي ته جيئن جيڪي به عزادار آهن عزاداري ڪري رهيا آهن يا ڪنهن کي ڪا به تڪليف آهي انهن کي فرسٽ ايڊ ڏني وڃي هي پاڪستان رينجرس پاران ڪيمرا مين جاويد اوهان کي ڏيکاري سگهي ته هي پاڪستان رينجرس پاران ميڊيڪل ڪيمپ لڳائي وئي آهي جيئن جيڪي به جيڪو آهي عزاداري ڪندا آهن جا جي جلوس ۾ ڪنهن کي ڪا به تڪليف پهچي ٿي ته ان کي فرسٽ ايڊ ڏيڻ لاء پاڪستان رينجرس پاران هي ڪيمپ قائم ڪيو ويو آهي هي وڏو ڪيمپ آهي جتان ماڻهو پنهنجون ميڊيسن يا جنهن کي ڪا به تڪليف آهي ته اهي هتان ميڊيسن حاصل ڪري سگهن ٿا ۽ جلوس ۾ جيڪو آهي شامل جيڪي عزادار آهن جيڪي عزاداري ڪري رهيا آهن انهن کي به جيڪڏهن ڪا تڪليف آهي ته پاڪستان رينجرس پاران جيڪي آهي هي ميڊيڪل ڪيمپ لڳايو ويو آهي هن ميڊيڪل ڪيمپ مان جيڪو آهي سوين جيڪي جلوس چيلم جي جلوس ۾ شريڪ عزادار ۽ ٻيا جيڪي مومنين آهن جا اهي هتان جيڪو آهي پنهنجي ميڊيڪل يا فرسٽ ايڊ حاصل ڪري سگهن ٿا جي.